جان گرماڻي، بيگ بالا، تعلقو جوهي، ضلعو دادو، انعام 2000 باسو باشيٽي. بچ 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 يا مولا بچاء بچاء شيدي کي بچاء ننڍڙو شيدي آ شيدي کي بچاء منهنجا مولا شيدي بچاء يا مولا شيدي بچاء ننڍڙو آ هي شيدي ننڍڙو آ اڃا هن شيدي جي طهر به نه ٿي آ ننڍڙو آ. واه ري هلوڙا سو. والوڙا سو انعام قربان کي. انهي شوقي جو آهي. کٽياڻ، حاجي هوٿي پوٽو، علي گور لاشاري، غلام شبير لغاري. هاڻي علي گل ڪابورو سجاد مقابلو ڪندا هئا کٽياڻ. واه واه بچ بچ. سيد نياز حسين شاهه حاڪم تان عمل ڪيو سائين تان عمل ڪيو. حاجي هوٿي ٻڍو، اسحاق مڱڻيجو، لالو پٺاڻ، گورماڻي صاحب، رئيس سڪندر علي خان 2000. پهرين پن جي شروعات گرماڻي صاحب ڪئي آهي. باهوتي ٻڍا، غلام شبير، علي گور لاشاري، حاجي دوست علي ٻيا ويهارجانء ته مل جي مڱڻي جي پٺاڻ جي. واه پهلوان حاجي هوٿي پوٽا واه حاجي هوٿي پوٽا واه. نه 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 مڙي وڃڻ به بهادري آ مڙي اها ويجهو آهي اها مل تي 2000 رپيا تان ڪيو تان ڪيو. ابا ناني آئي آ جيڪو سري سگهي ان کي ڏيو في سبيل الله واه مڱڻي جا اسحاق واه واه اسحاق مڱڻي جا تاڙي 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 بل 2000 بل کئي 2000 ارڙهن ٻگهيو پهتو آ جيڪو جهاني سائين جي مئنيجر آ شاهپور جهانيان سائين مهدي سائين ميلو جهانيان ٿيندو آهي ان مئنيجر پهتا آهن محترم حاجي هارون ٻگهيو واه احسان. لوڪ خاندان آ خدا جو قسم آ خان آ سنڌي مل ۾ سنڌي پنجابي پٺاڻ ڪونهي هي ثقافت آ پهلوان گل حسن ملاح اڃا پاڻ وڙهيو پيو آ پر پلان ٿو ڪري هيڏانهن پهلوان صدر عالماڻي هيڏانهن علي گور لاشاري ۽ ڪبوتر اچي ويو ڪبوتر شيدي سو واه واه ري سڪندر خان گرماڻي لاڏو ڪري پيو آ ري 500 روپيا ري سڪندر خان گرماڻي جڳ چاڙي لالا ته اٿي جو لالو اٿي جي واه واه سورو واه سورو واه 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 سيٺ جاويد هڱوري انعام موڪليا 500 روپيا جناب سيٺ جاويد هڱورو هن لالي کي سڀئي ڏيو جيئن اسان جي محسن مانواري مهمان رئيس سڪندر علي خان گرماڻي موڪليا 500 سڀني کي اپيل آ ڪو 50 ڪو 20 ڪو 30 ڪو 100 هي پهلوان آ پهلوان آ لالا ان ۾ عيب ڪونهي واه شيدي واري شيدي ننڍڙو شيدي آ ننڍيڙو آ ننڍيڙو آ شيدي. هي گهر کڻي وڃي ٻار آ. مڙسي گجائين مڙسي گجائين واڙي شيدي واه شيدي بادشاهه هم بادشاهه شيدي بادشاهه هم بادشاهه سجاد سهڻو آ سهڻو آ ته ماڻهو ٻاهينء مان ٽپي آيا آهن ڏوڪڙ گهرڻ. ڪارو هجي ها ته ڪير ويجهو ئي نه اچي ها. رباني صاحب جون مهربانيون. هي ڊاڪٽر صاحب جي لاء گاڏي بيهاريندو آ. اچان کڻي پهچائي هتي ملاکڙو ڀڄي وڃي مون کڻي ڪوچ تي پهچائي ويهاري چوندو آ پنهنجي ڪيميرا مين کي پوء موٽجانء. پهلوان. ۽ پهلوان حاجي ملڪ علي گور لاشاري، غلام شبير لغاري، سائين نياز شاهه شريف کوسو، گل حسن ملاح، گل حسن ملاح ۽ صدر عالماڻي. ٻه ٽي ڪهڪار نه ڪڍايو. واھ واھ ريشمي ملاح واھ ريشمي ملاح سائين ماريو. هوشياري. قابو قابو قابو. اجيو رپيٽر شيدي صدام ملاح واري شيدي واه واه شيدي واه. علي گور لاشاري نه لهجانء نه لهجانء نه لهجانء. هلو هي آواز خاصخيلي گوسائون دادو پروپرائيٽر استاد محمد بچل خاصخيلي. گهما گهما واري شيدي اها رپيٽر شيدي آ جنهن پنهنجي انعام مان 200 انعام ڏنو مونکي هي جاٺي پورهيي مان. نشو آ هي ڀنگ جو گلاس لڳي ويو آ. اجيو صدام ملاح رپيٽر شيدي. ويو. بچي ويو بچي ويو بچي ويو. ڪم لهي ويو ڪم لهي ويو اندر بيهي ويو اڃا هن کي خبر ئي ڪانهي هي پوء لکڻ ڪو ڪٿي آ. هي شيدي کي پايون پنهنجي سهڻي ٻچڙي کي ڌڪايا آهن. آ واه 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 بچي ڀرملا رشيدي. واڙي رپيٽر شيدي واڙي رپيٽر شيدي. هاڻي ڪو وڏو پاچڪو کڻي اچو ته ملاح کي وجهي کڻي هلون. واه واه سو الائي ڪير آ سو کڻي آيو. هي شيدي کي سو هن شيدي کي انعام ڏيو هي شيدي کي انعام ڏيو. او ڇوڙا پري ڇوڙا ڇوڙا اڳي ڇوڙا نه ايندا. مڱڻي جي مٿي ٻڌيو آهي. واه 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 پهلوان قربان اوٿي ٻوڏرا واه واه قربان اوٿي ٻوڏرا واه. پهرين جوڙي بلو کڻي وڃ قربان ملاکڙو سڀاڻي قربان کي انعام ڏئي پوء وڃجو قربان کي.